کنی زنگیری دورا و نمیگیره زندور پیش میدرویه اما یا فایکون سواء فاکبرهم سن اگر در این مسئله هم که برابر شدن و هر کسی سینه سالش کلانتر باشه او پیش میدرویه پیش درویه یعنی که همین کریتریو برای معین کردن امام همین هست اگر در این زمان اولین قوم مثلا 2 پونه داره از همه حقی بیشتر همون داره اگر چندی 2 پونه داره نماز 6 میخونه اقتدای شخصی که قایم نماز میخونه از پشت کسی که نشسته نماز میخونه درسته همون نشسته که سجده کرده میکنه اگر همین باشه امام خفت درسته چی برسه با یک پا با یک دستی که با قیام میکنن یکون مشکل نداره انشاءالله درسته حقیقتا فقها میگن مکروه کراهیت داره کراهیت حسابی چیه نمیبینه عجب نه که یکون نجاست قطعی علوده میکنه لباسش یا بدنش همین هم در اصل پیغمبر صلی الله علیه و سلم یک شخصی بود به نام عبدالله ابن ام مکتوم حضرت همین شخص وقتی که خودش میرفت جهاد ولی و امام مسجد تعیین میکرد نمازهای مردم هم میخوند است ببینید اگر همین عالم ترین همون قوم با وجود همون نابیناگی همون نابینا باشه نابینا حقی پیش آمدن داره تکیه نماز به علم هست او باید که همون نماز با پرگی انجام بیاورد صد نازکی داره این نماز با او خیلی اهمیت نمیتیم در معرکه میگو ای بچه یکون سوال نداره بتیم همین نماز خودش هزارها سوال هست هزارها سوال که ملوها سر حساب کارشون رو میکنند چه برسه به عوام الناس میگی در قصهش نیستی موقعی در برای چی فکر میکنی که هم سوال در کلت میوید او فکر نکنی یکی جا میوید در یک مسجد همین شهر ده امام شونه بدست یک قوری بچه های فرخور بده همون قوری بچه را میگن که پیش بدرو نماز هم بخون خاک و بیچوره هم سلاسیمه چی از چیشی دست نگفته است که من صوفی رو قصر میخونم نماز قصر خونده است نمازی خفتن همین بعد در رکعت سلام میته که ای هر دیگه همین الله اکبر وای مرده ما چخل گیزالا میگیرنش با الله اکبر که با بیچوره گفته است که من مسافرم نمازتون پره کنه ای نشی تو مسافر بودی که جونو معقول کردی پیش درو بعد زنگ میزنم با سوال میکنن که چی شد نماز مو آخه سر دل توشید نخوش شما بچه‌هایش نباشه 15-20 سال اقلا در مسجد نماز میخونه با یه روزی را نپرسه که ای قفای مسافر وقت اختیار کردی نماز چخیل خونده بشه همین نازکی نماز کمه اتدار خدا مسبوق چخیل باید نماز شد تمام کنه لاحق باید چخیل نماز شد تمام کنه در جنازه اومدی که الان جنازه رفته است اگه جو شروع میکنی او در همین جنازه را مسبوق میشه و نمیشه و میگم که درباره چی اگر فکر کردی در کلت میایم سوال خیلی نکردی یکی جو میشه ما هم گفت همین میشه یک مسافر از برای صبح هم قضیه نشته بود که نرخ سبزی و پیاز و سوبسته نرخ ریاژنکا و کیفیر و سمیتان و قیمق هم همین رو ببینیست ای بچه بیا همین فاتحه را بگذارون برای خطای و قلب میشوه ای سری دلت میشوه در یک سوره فاتحه 20 خطا میکنی ای کمپیری بویش یاد گرفته است و خیلی الحمدلله امروز امکانیت چی است برای علم یکون محدودیت نیست دیگه میشوه نداره اطلب العلم من المهد الى اللحد علم طلب کنی ای گهواره تا لحده یک آخر اگرانی چیزی نیست میپرسند برای کی میشوه آدمی که سعی کنه که هم ترتیل تجوید یاد بگیره و بالفرض زبانش نمیگرده دیگه سن سال کلونی بچی است آن همین آدم معذور است نه که گفتی که خواهم کردگی میشوه که سن سالی ما رفته گناهگاری وقتی امکانیت هست اصلاح نمیکنی قرائت گناهگار میشوه آدم ماشاءالله خدا برکت بده این همیه یعنی که در نماز هم ای هم حقی بیشتر عالم‌تر داره برای که نماز بسیار نازکی‌ها داره حالت میشوه که مثلا امام نماز شگون میکنه باید چخیل کنه لقمهش به تن بگیره نگیره در کدام موضوع مثلا نماز فاسد میشوه اگر همیو را که ندونستی مگر هم نماز اکثری نو بخونی حضرت امام اعظم ابو حنیفه میگه 2 رکعت نمازی که با علم خونده میشود بهتر است از 100 رکعت نمازی که اکثری نو اعاده کنی ولی همین اندک زور بیا نماز اکثری نو میخونیم بچه‌ها هم نماز با علم خوندن در کار خدای تعالی میگه لا تبطلوا اعمالکم عملاتون باطل نکنید
ما حق نداریم که عملمون باطل کنیم. همین نازکی‌های نماز به خاطر چیه؟ بیچاره عالما نوشتن برای اون که همین نماز تا آخر ببره. آخه شما الله اکبر گفته خداوند متوجه حال شما، ای کاروان تو رفته است، همون کاروان رو باید تا آخر برسونی. خداوند حفظ کنه، برکت بیاره. بعدم یک کمبودی سخت داریم متاسفانه. نماز نیت میکنیم و هوشیار در چون جو کنیم. اینم یکی سببه که گم میکنیم، چند خا خوندیم چند خا نخوندیم، اینم یکی برکت نمیبینیم. این نماز در نظر ما مشکل میتوه. پیغمبر خدا میگفت یا بلال اقیم الصلاه ارحنا بها. ای بلال قامت نماز هم بوده راحت کنیم، نماز بخونیم راحت کنیم. ما میگیم ای بچه تستر بیا بخونیم جون خلاص شوه. برای ما رو نماز جون خلاصی شده است. و خاطر اون که هم اهمیت نمیتیم. نماز خون با خدا مناجات میکنه. پیغمبر خدا میگه لو علم المصلی من بین یدی، اگر نماز خون میدونست که با کی مناجات میکنه، من علم المصلی من یناجی ملتفت بشیء، به هیچ کس دیگه التفات نمیکرد، توجه نمیکرد، تمام هوشیات چه در نماز میگرفت. ایمو هر سه پرواز میکنه هوشیات. مسجد نماز شام خونده است امام، گروه میگن حضرت در رکعت خوندی، میکار شدگیه. نمیگه سه تا خوندم. قوم دو گروه شدن، یک گروه میگه دو تا خوندی، یک گروه میگه سه تا خوندی. با هم یک قفاده یک توجیر میخونده است، میگه حضرت حقیقتا در رکعت خوندی. میگه چی دلیل داری؟ میگه ما همیشه سه مغازین دارم، سه دکان دارم. عادتا در نماز شام در هر رکعتش یک تلویزیون میکنم. همین دفعه تاش اسپید کرد. آخر دو تا خونده. در نماز که دکان رویزی کنیم، آخه ایو نماز دیگه چی برکت میگیره؟ حقیقتا یک زمانی بود که مردم جرأت نمیکردن که در نماز پیش بدرویند. میگفتن از امامتی همچنانه که ای شیر میگریزی همون خیلی بگریزی. همیشه خیلی شیر هم میبینی میترسی میگریزی. او برای که این مسئولیت داره، سوال و جواب داره. یوم ندعو کل اناس به امامهم، روزی که دعوت میکنیم هر قومی را همراه امام شو. امام پیش قوم کفو تمام کمبودی های نماز مردم را به جماعت خونده شده یه گاه بدن. هر کس غیرت نمیکرد پیش بدوی نماز بخونه. لیکن متاسفانه امروز دیگه نمونده است میوخی. خدا رحمت کنه شیخ عطورا قصه میکنه، میگه یک دیوانه بود از اهل روزه، نکردی هیچ تنها نمازه. همین دیوانه خدا میگه نماز فقط توقع میخونده است، مسجد نمیرفته است. کسی آورد بسیار شفاعت که تو آمد به جمعه در جماعت. یا همسایش بسیار اوگواریتش میکنه که خونه و مدوخی نماز جماعت 27 فضیلت داره، این نماز خونه یک فضیلت ای، بعد گناهگار میشه به ترک جماعت. آخر میکشه روز جمعه مسجدش میره. امام القیصه چون برداشت آواز، همه دیوانه اسیان کرد آواز. امام شروع کرد سوره فاتحه رو، این دیوانه خدای خفا باعث نگرفت، گواری باعث داره. یکی بعد از نماز از وی بپرسید که جان در نماز از حق نترسی که بانگی گو کردی بر سر جمع. یک شخص در پهلوش بود است خانه سوخته گو بای خدا نبترسی باعث میکنی که بانگی گو کردی بر سر جمع، سرت باید بریدن چه سر شم، ترا کشتنت واجب شده است. چنین گفتو امام هم مقتدا بود، برو هم اقتدا ایمان روا بود. چه در الحمد گاوه میخریدو، زیمن هم بانگی گاوه میشریدو. گفت در خونم نماز میخوندم کشیده با مچته آوردینم. من گفتم اقتدا کردم به امام حاضر ایستاده، اوی خونه سوخته در سوره الحمد گاو خرید رفت، من چیکار کنم؟ چه او رو پیشوا کردم به هر چیز، هر آن چون میکند من میکنم نیست. اون که گاو خرید رفت من مجبورم گاو شم. میگه یکی پیش خطیب آمد به تعجیل، سوالش کرد از این معنا به تفصیل. یک آدم اومد پیش خطیب، گفت حضرت همجا یک دیوانه خدا میگه که امام در وقت سوره فاتحه گوخری رفت، راست میگفته باشه؟ اون مردم پیش دروغ گناه کبیره میدونستن، رنگ این مردم روسیای شیطون نبودن. یا رفیق تا میبینی در ماشین گذشته است زنگ میزنی خیلی جورا در کجاهایی لکولو آخه رو تسیو کل می نبجا پیش من رفته استی. او چی در داری دروغ میگوی؟
تو ایما قرضدار نباشی بالای تو ما یکو دعوا و جنجال نداشته باشد با درجه دیگه دروغ عادت شده است که اگر دروغ نگیم استخوانم قرار نمیگیره والله این گناه کبیره است فقط در پیش خدا جواب میگی همین خیلی که زنا گناه کبیره است حق مردم خوردن گناه کبیره است دزدی گناه کبیره است شراب نوشی گناه کبیره است نماز قضا کردن گناه کبیره است انا خیلی دروغ گفتن هم گناه کبیره است اون مردم میترسیدن ای خدا دروغ نمیگفتن نبوشم خطیبی حاضره بوشم میگه روش شبت میگیره روش سیاه خطیبش گفت چون تکبیر بستم ده ملک از جوی دور دستم چه در الحمد خوندن کردم آغاز به خاطر اندر اومد گاوی ده باز خطیب گفت حقیقتا بچه گاو ندارم همین قشلاق ده گاوی خوب دیدم داشت همین نو شروع کردم به همین فاتحه که ناشکری همین شیطان شوال وسوسه کرد همون گاوی همین قشلاق ده دوم اومدم ندارم گاوی میخریدم که از پس بانگی گاوی رو شنیدم نه وقت قصد داشتم که بعد نماز میرم همین قشلاق یا گاو میخرم که با عشق که بچه کجا میرای ما کفای تو اقتدا کردگی والله اگر هم خیلی آدم ها باشد دیگه هر کس جرأت نمیکنه در نماز پیش بگیره نه که وقتی دکان ترویج کنی دیگه امام چی میگیری اگر ما با دوامتر حالتو شید مثلا انا خوشیو نمازگزار چند مقداره که بخونه دیده یا چیزایی را در ذهنت میاره که در نقشت نبود در فکرش نبودی همین بین نماز هم در ذهنت اومدن میگیره همین حالتو به همین دلت به دلت همین اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم بگو با زبان تلفظ نکنم بعد اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم این شروع با همون اعوذ بالله گفتن شیطان میگریزه پیش با یاد در نماز میآید ذهن تا در نماز میگیری همین صحابه پیغمبر صلی الله علیه و سلم چنان نماز میخوندن خدا رحمت کنه با خدا هم قصه هم رو میخونیم میگوید افسانه ای برای مردم ما در نماز دیگه دنیا را فراموش میکردن کسای زخمی نشیدن در جنگ همون زمانه پیش هم تیر بود که تیری کمانگولک او تیری کمانگولک نوکش پیکان داره پیکان سکنجه های درمدن در خشروم درویه او رو کشیده برورده نمیشود اگر بکشیشن تا گوشتی بدن همه را میکنه میبروره باید که گیر چاک کنن همیخیل کشودش کنن مقصد اپیراتسیا کرده میگیرن اما اپیراتسیا مشکله در او زمان در ای جایی قدر نارکوز و پارکوز و ابیزبالی ویشی و هیچی نبود میگفتیان که همون تیرو را در وقتی نماز بگیری وقتی که هم اقتدا میکرده است تکبیر میگفت دیگه هم میبریدیانش حتی اهمیت نمیدود است تو همین درجه را همین حالت ها در مدیسینه ترانس میگن حالت ترانس حالت بیخود شدن ایمی دنیا برمدن این را همین پسیخولوگا و همه قبول دارن همین میدیکو اون همین حالت هایی که یک آدم هیپنوز میکنن که اون همین حالت ترانس نمیگلده با درجه در نماز همین خواهیم بدن نماز راز و نیاز با الله که میدونستن همین در وقتی همون نماز چاک میکردیم بدنشون خبر نمیشیدیم خدا رحمت کنه حضرت عبدالله ابن زبیر رضی الله تعالی عنهما را نماز میخونده از در خونه بچه خوردی شقلاق در همین پیشش پرتفتگی ای بولای سقف خونه یک بار میاد بولای شکمی کودک میزنه یا موقع شی بیزیم اون زمانی پیش یک جوی پتلو کن اگر هم آدمی داشتگیش میگرفتن یک اون بوریا و یک ایلیفی خرما میبفتن میپرتفتن دیگه هیچی دیگه نبود دیگه همین داد و چغر میشود ما را میکشن میبرورن میکشن این نماز خونده است خلاص میکنه میگه در اون شما چغر اومد یا شوقون با چی گفت تیجی های بچه گفتن پیشت بچه تا قریب و اجدهار بخره تا اون را ندیدی گو من نماز میخوندم من چکار دارم با اجدهار تو این درجه را اینا بی همین در نظر بورن که افسانه میتوه ما هزار یک پرابلم هم در دوری نماز حل میکنیم همین نماز کسری صدق صفا نیست اگر در کعبه بگذاری روان است نماز صدق نداشته باشه صفا نداشته باشه همین یک بلا کنم جان ما خلاص کنم اگر در داخل کعبه که بگذاری به درد نمیخوره برای همین نماز باید با صدق صفا خونده شود اهمیت داده بخونی نماز یک شخص نزد حضرت امام اعظم ابو حنیفه میاد رحمه الله حضرت جان میگه یا مقدار طلا داشتم
дар киҷои гӯш кардам ҳамин қаки фикр мекардам дар ёдам намеояд. як 15-20 сол пеш буд мегӯям. баъди ҳазрат мегӯ охи ман ягон мунаҷҷим набошам. ай киҷо медонам ягон масъалаи шаръим бипурс. аммо вақте дид ки кашвалши дигар лаби даҳаш гуфт хаяр раҳат нишон метавон. шаб хоб ки вақте ки ай 3 ҳиссаи шаб гузашт, ака ба ҳамин соатҳои ҳозира тахмин соатҳои 2-2:30 бихеяй хобра тоҳорат ки ҳамин 2 ракат намоза тарзе бихон ки байни ту байни парвардигор ҳичи набошад. ҳамин гӯё ки худои таоло дар ҳамин ҳузури истодагӣ медида бошиш. ҳамин хел намоза бихон. иншоалло ҳамин дилам гувоҳӣ метад ки меёбӣ. рӯзи дигар ҳамин вақти намози бомдода ҳам мардак метавояд даҳаш гиз ҳазрат ёфтам. хай ку гап зад чико кардӣ? ҳақиқатан ҳамун ними шаб хестам гуфт тоҳорат кардам ба хотири Аллоҳ истодам. ҳамин такбири таҳримаро гуфтам, ҳамин нав алҳамда сар кардам ки да ёдам зад ки да тай фалон дарахт бурӯш кардаги. рафтам кандам ёфтамаш. ба ҳазрат гуфт ман фаҳмидам ки ӯ шайтони малъун тара намегзорад ки 2 ракат намоза ба хотири Аллоҳ бихонӣ. барои ин 2 ракат намози то ай дунёву тамоми нӯши неъмати дунёро боло ай. ҳатман дар зеҳнат меорад ки чӣ ҷон меканӣ тиловата фалоҷу гуркадаге бира тиловата соҳиб шав. ҳамин намози нами хелайда одам сай кардан дар кор намоза ба сидқ бихонӣ, ба хотири Аллоҳ бихонӣ. ҳазрат суолш кардан ки ё расулаллоҳи мал иҳсон. иҳсон чи аст? иҳсон яъне ки некӣ ба беҳтарин сурат анҷом додани ибодат. ҳазрат гуфт ан таъбудаллоҳа кааннака тароҳ. иҳсон ин аст ки худоро тарзи ибодат кунӣ ки гӯё мебиниш. фа ин лам такун тароҳу фа иннаҳу ярок. зеро агар чанде ту қудрати дидани Аллоҳа надорӣ, худованд туро мебинад ку, аз корои ту воқифу огоҳ аст ку. бояд намоз ба ҳамин шакл хонда шавад. ҳамин қад саросимаи ҳастем аз барои худо. агар ҳамин имом андак остатар бихӯрад баъди намоз қавша мекунад. я ҳазрат меравад дар мавсими умра дар масҷиди набавӣ, агар дар ғайри мавсими ҳаҷ боша одатан оҳистаи хушрӯ мехонанд уҷоғи. баъди ҳар як ояте бо миқдори ҳамин оят вақф мекунанд, меистанд, баъд дуввумша мехонанд. ба имом хундаста як алҳамдулиллаҳи роббил аламин. и ҳазрат бечора андак вақф мекунад имом ки ин меҷоға арраҳмон. баъд имом ҳам меистодааст да аслан пайғамбари худо ҳамин хел мехонд. баъди ҳар оят камтар меистод. мега арраҳмани рраҳим. и ҳазрат молики явмиддин. шарикш мега ҳама моро дига нигаҳ дора. хиҷолат кашидем бача ҳама моро тараб. баъд мега гаштам синаш гуфтам ки ана бобо ишон ношукрӣ шарманда мукардӣ. ӯ бачам лиқмаш додум. лиқмаш додум. хиёле кардасакам имом бум кардааст я иҷа лиқмаш метавам. дар намоз мега ҳар ду гап задем бо намоза то охира хондем. дар намоз ки гапи дунё гуфтӣ намоз фосид мешавад. ва баъди намоз мега гуфтам бобо ишон чӣ хеле шид намоз да гап задем гуфт салом додем. гуфт сари дилат шид охи ман лиқмаш дода истабдум тура ки мега гап зад. ба ҳамин дараҷа бетоқате ҳастем ки ҳамун бечораро намемоне вақф куна дарав лиқмаш метем. ҳолон ки намоз бояд масад ба хушӯъ хонда шавад. қад афлаҳа алмуъминун аллазина ҳум фи салотиҳим хошиъун. худованд мега бешак растагор шидан муъмино. муъмино аҳли ҷаннатанд. муъмино меҳмонои Аллоҳанд. муъмино киё ҳастанд? касое ки дар намози худ хушӯъкунанда ҳастанд. намоза ба тарс мехонанд. намоза ба умеди раҳмати худо мехонанд. намоза тарзе мехонанд ки гӯё бо худо розу ниёз кардестиянд. худестай ту дона худо ҳама худоро ҳам хуш намеояд. вақте ту Аллоҳу акбар мегӯӣ, худои бузург мега ки парвардигор мега ки и бандара би бара такбирам гуфтестай, ба бузургӣ ёдам кардестай, и тамҷидам кардестай и банда. ҳамин хондагиш байни ману байни банда тақсим. вақте ки ҳуши ёдат ҳар сараф як худовандам хушиш намеояд. худо раҳмат куна ҳазрати мавлавира. дар маснавии шариф қисса мекунад. мега як марди деҳотӣ гов доштааст. мега дар оғил гов доштааст.
همین گوی خوب باشه یک اویله را بس سیاخی اگر همین خوب نگه بینش کنی آنا میگه شب شیر میدرویه در اوغل گوه میخوره دهوتی را عادت شمی بوده است که هر شب میدرومده است گوه خبر میگیرد روستایی گو در آخر ببست شیر گوش خورده در جایش نشست همین حیوانای درنده را دیده یه وقت شکار میکنن میخورن همون کم ترک استراحت میکنن اول کمک استراحت میکنن با میرون پشتی کاراشو گو میزنه و در همون جای گو دراز میکشن روستایی شد در آخر سوی گو رو میجست شب آن کنج گو این بیچاره گو خبرگیری اومده است عادت شدید است میشکمالش میکرده دست میمالید بر اعضای شیر پشت پهلو گاه بالا گاه زیر یک جو میدونه چراغ نباشه در اوغل همین شیر خوب خیالی گوش کرده همین شکمال دوره هم شیر گفت گر روشنی افزون شدی زهره اش بیدریدی و دل خون شدی شیر میگه اگر همین روز ذره نوری محتوب غلطه در همین اوغل ببینه در پیش کی یکی لشکی دیسته تلخش بکفم این برم این چنین گستاخ زان میخوردم کو در این شب گاو میپیندوردم این بیچاره خیال گاو کرده است شک مادم بعد میگه حق همه گوید که ای مغروری کور نزینا من پورا گشت تور اما خدای بزرگم همون نمازخانه‌ای را که هاش یاد شدن دیگر جا پرواز میکنه با کارهای دیگر شو مشغولن همون را میگه که خدا بگیرد که از یک تجلی نوری ما کهی طور که ای سنگ خرابت پورشید که لو انزلنا کتابا للجبل لنصدع ثم انقطع ثم ارتحل حضرت آیه قرآن اقتباس آورده است که خداوند میگه لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت الله اگر این قرآن را که شما گوش میکنه او بیچاره قاری در پیش تلاوت کرده است امام جان کنده و عذاب کشیده او فکر داره که یکی یگان جاش گم نکنم حتی ای قفار راحت کرده زیبون با بتاقتی میکنی اما چه زودترش بگی چی گپ دروزی بد خوندی اگر همون قرآن را که او قاری میخونه در که نازلش میکردم که ای ترس حراس پاره میشید میگه پروردگار اوخی او را سینه نرمی محمد صلی الله علیه و سلم به همون وسعش برداشت و برای شما را نرم کرده داد علاو میگوی بی پرو کلخچه علاو بگی در بالای زونت بود در میگیری اوخی اصل قرآن کلامی الله های همه خداوند میگه که اگر این را در که نازل میکردم پاره میشید تو چقدر بی پرویی در پیشت قرآن خونده زیان در قیسش نیستی انا این مسئله کسی که همون نماز در اهمیت نمیته بی پروای برافیقش با بوزی میکنه همدیگر را با قچک میکنه نه الهی توبه انا مسئله او مسئله همون دهوتی را میمونه که شیر خیالی گو کرده است شکمال کرده است که اهمیت نمیته که خدا از حالش با خبر دیده است که چکار میکنه پگه در پیش خدای تعالی جواب میگه چی بسا آدمایی هستند که خیال میکنن توشه گرفتیم نماز خوندیم روزه گرفتیم نگه یگان توشه کامل پره نکردیم همین چهارمغزی پوچی بسیار سری حلقه میکنن میرون چهارمغزی که مغز نداره ای چهارمغزی که مغز نداره چی فایده غیر موس را دیگه هیچ حاصل نمیشود طاعتش نغز است و معنا نغز نه جوزها بسیار در وی مغز نه جوز چهارمغزی که مغز نداشته باشه کی در کار میآید بسیاری نمازهایی هست که بس سر روی صاحبش برگردونده زده میشود این نمازها همش قبول نمیشود با درگاه خدا برای اون که نماز قبول شود باید ای 7 آسمان بگذره زیر عرش پروردگار قرار بگیره برای ای او 7 آسمان گذروندن باید طرز کامل پره باشه که وقتی میبروید منور روشن رنگ آفتاب واری باشه قوت داشته باشه نور داشته باشه اوگه نمازی بعضیای بالای سرشو 1 وجه بالا نمیبروید 7 آسمان کجا همون نماز وقتی کامل پره شید بعد میگه در حق صاحبش دعا میکنه حفظک الله کما حفظتنی خدا حفظت کنه زیرا که تو مرا حفظ کردی ناقص نموندم پره شیدم اما اگر همتری نمازی ناتمامی نیم کالهک باشه میبرویه میگه بسیار پژمرده یا جان نداره او میگه خیبک الله کما خیبتنی
خداوند خار ناامیدت بگردونه همچنان که تو ما را ناامید کردی. این نماز بسیار مهمه بچه‌ها، بزرگترین عبادت است. فرد روز قیامت اول این نماز میپرسند همین سعی کنه که نماز کامل باشه، نماز پران باشه، نماز به خاطر الله باشه. ان اول ما يحاسب به العبد يوم القيامه من عمله الصلاه. رسول خدا صلی الله علیه و سلم میگه بیشک فرد روز قیامت اول چیزی که بنده را محاسبه میکنن، اول چیزی که بنده را به حساب کتاب بکشنش در پیش پروردگار همین نمازش است. فان صلحت فقط افلح و انجح. اگر نماز از امتحان خدا گذشت رستگار شد، نجات یافت. و این فسدت فقط خواب و خسیر. اما اگر نماز امتحان نگذشت وای به حالش، دیگه امتحانات دیگه نمیپرسنش. امتحان یکم همین نماز است، اساسی همین است. بریم سعی کردن در کار نماز کامل خشوع باشه. خب ما دیگه چی داریم از برای خدا؟ پگه وقتی که پروردگار همین نعمت‌ها بپرسم چی بگیم؟ میگیم خدایا همین 5 نماز با جماعت مستحبه در خانه‌های بزرگت انجام دادیم، پروردگار همین را قبول کن. خدایا همین روزه ماه شریف رمضان را در طول یک ماه داشتیم، پروردگار همین را قبول کن. توشه ما و شما، حجت ما و شما، رو سفیدی ما و شما فرد روز قیامت همین عملا کنید قبل از همه نماز. پروردگار میسر ما بگردونه که اکماک و غیرت شهامت و حمیت و تقوای صحابه را نداریم، لیکن هم یک شمعه که ایمو برای امتهای آخر زمان هم نصیب بگرده که نماز عبادتی پیش خدا بدانیم، نماز راز و نیازی بنده به الله بدانیم. حضرت امام حسن بصری بسیار شخصیتی بزرگ است، یکی از بزرگترین علمای تابعین است. در حجره مادرمان ام سلمه رضی الله تعالی عنها کلام شده است. مادر یعنی حسن بصری خدمت مادرمون میکرده است. بعضا همون بلاد وقتی گریه میکرده است مادرمون میگفته است میمکونده ایش، سینه‌ش در دهنش میمونده است. اگه پیستون و شیر نداشته نه که به هر حال برای که گلک خب کنه همون میمکونده است. یه حضرت 500 صحابی پیامبر را دید است و از اونا دعا گرفته است، یک پند نصیحت شنیده است. یک روز میگه همراه شاگرداش نشسته بود، گفت میخواهی که با خدا صحبت کنی؟ سبحان الله، کی نمیخواد با خدا صحبت کنه؟ یک ملو قطیگم میزنی این وقتت خش میشوه که او فلو آدم دیدم قطیش صحبت کرده با آقای پروردگاری که آفرنده کائنات است، چه خیلی آدم البته میخواد با خدا صحبت کنه. گفتن حضرت البته چیکار کنیم؟ گفت نماز بخونی. کسی نماز میخونه با خدا صحبت میکنه. بعدم با حضرت گفت میخوای خداوند با شما صحبت کنه؟ الله اکبر. البته گفتن حضرت میخوایم چیکار کنیم؟ گفت قرآن بخونیم. کسی قرآن میخونه با یقین میفهمه که خدا با اون صحبت کرده است، زیرا قرآن کلام الله ذوالجلال است. انا خدا کنه که ما و شما را با خدا صحبت کنیم، پروردگار بزرگ توسط تلاوت قرآن با ما و شما صحبت کنه. خدا محفلی برادر مبارک بگردانه و خیر و برکات در این خاندان، در این محله، در این شهر، در این دیار، در خاندان برادرایی که در محفل ما شرکت دارند نازل بسازد.